بسم اللہ الرحمن الرحیم الرحمن نہایت مہربان، علم القرآن جس نے قرآن کی تعلیم دی، خلق الانسان علمہ البیان اسی نے انسان کو پیدا کیا اور اسے بولنا سکھایا۔ الشمس والقمر بحسبان سورج اور چاند ایک حساب کے پابند ہیں، والنجم والشجر يسجدان اور تارے اور درخت سجدہ ریز ہیں۔ والسماء رفعها ووضع الميزان آسمان کو اس نے بلند کیا اور میزان قائم کر دی، ألا تطغوا في الميزان تاکہ تم میزان میں خلل نہ ڈالو، وَأَقِيمُوا الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُوا الْمِيزَانَ اور انصاف کے ساتھ وزن کو ٹھیک رکھو اور تول میں کمی نہ کرو۔ وَالْأَرْضَ وَضَعَهَا لِلْأَنَامِ زمین کو اس نے سب مخلوقات کے لیے بنایا، فِيهَا فَاكِهَةٌ وَالنَّخْلُ ذَاتُ الْأَكْمَامِ اس میں میوے ہیں اور خوشوں والی کھجوریں ہیں، وَالْحَبُّ ذُو الْعَصْفِ وَالرَّيْحَانِ اور بھوسے والا اناج ہے اور خوشبودار پھول ہیں۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ بس اے گروہ جن و انسان، تم دونوں اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے۔ خَلَقَ الْإِنسَانَ مِنْ صَلْصَالٍ كَالْفَخَّارِ اسی نے انسان کو ٹھیکری کی طرح بجتے ہوئے خشک گارے سے بنایا، وَخَلَقَ الْجَانَّ مِن مَّارِجٍ مِّن نَّارٍ اور جنات کو آگ کے شعلے سے پیدا کیا۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ بس تم دونوں اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے۔ رب المشرقين ورب المغربين دونوں مشرقوں کا مالک اور دونوں مغربوں کا مالک، فبأي آلاء ربكما تكذبان بس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے۔ مرج البحرين يلتقيان اسی نے دو سمندر رواں کیے جو باہم مل جاتے ہیں، بينهما برزخ لا يبغيان
ان دونوں کے درمیان ایک آڑ ہے اور وہ اپنی حد سے تجاوز نہیں کرتے۔ فبأي آلاء ربكما تكذبان؟ پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ يخرج منهما اللؤلؤ والمرجان۔ ان دونوں سمندروں سے موتی اور مونگے نکلتے ہیں۔ فبأي آلاء ربكما تكذبان؟ پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ وَلَهُ الْجَوَارِ الْمُنشَآتُ فِي الْبَحْرِ كَالْأَعْلَامِ۔ اور یہ جہاز اسی کے ہیں جو سمندر میں پہاڑوں کی طرح اونچے اٹھے ہوئے ہیں، اور اسی کے ہیں جہاز سمندر میں اونچے کھڑے ہوئے جیسے پہاڑ۔ فبأي آلاء ربكما تكذبان؟ پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ كل من عليها فان۔ ہر چیز جو اس زمین پر ہے فنا ہو جانے والی ہے، وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اور صرف تیرے رب کی ذات باقی رہے گی جو صاحب عظمت و جلال اور صاحب انعام و اکرام ہے۔ فبأي آلاء ربكما تكذبان؟ پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن۔ زمین اور آسمانوں میں جو بھی ہیں سب اسی سے مانگ رہے ہیں، ہر آن وہ نئی شان میں ہے۔ فبأي آلاء ربكما تكذبان؟ پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ سنفرغ لكم أيها الثقلان۔ اے گروہ انس و جن، ہم عنقریب تمہارے حساب کی طرف متوجہ ہوتے ہیں۔ فبأي آلاء ربكما تكذبان؟ پس تم دونوں اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا۔ اے گروہ جن و انس، اگر تم اس بات پر قدرت رکھتے ہو کہ آسمانوں اور زمین کے کناروں سے باہر نکل سکو تو تم نکل جاؤ۔ لا تنفذون إلا بسلطان۔ تم نہیں نکل سکتے بغیر اس کی اجازت کے۔ فبأي آلاء
پس تم دونوں اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران تم دونوں پر آگ کے خالص شعلے بھیج دیے جائیں گے اور دھواں، اور تم دونوں ان سے بچ نہ سکو گے۔ فبأي آلاء ربكما تكذبان پس تم دونوں اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ فإذا انشقت السماء فكانت وردة كالدهان پھر جب آسمان پھٹے گا اور لال چمڑے کی طرح سرخ ہو جائے گا۔ فبأي آلاء ربكما تكذبان پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان سو اس دن نہ تو کسی انسان سے اس کے گناہ کی بابت پوچھا جائے گا اور نہ ہی کسی جن سے۔ فبأي آلاء ربكما تكذبان پس تم دونوں اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام مجرم اپنے چہروں سے پہچان لیے جائیں گے اور انہیں پیشانی کے بال اور پاؤں سے پکڑ پکڑ کر گھسیٹا جائے گا۔ فبأي آلاء ربكما تكذبان پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ هذه جهنم التي يكذب بها المجرمون یہی ہے وہ دوزخ جسے مجرم لوگ جھٹلایا کرتے تھے۔ يطوفون بينها وبين حميم آن اور وہ اس میں اور کھولتے گرم پانی میں گھومتے پھریں گے۔ فبأي آلاء ربكما تكذبان پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ اور ہر اس شخص کے لیے جو اپنے رب کے حضور پیش ہونے کا خوف رکھتا ہو دو باغ ہیں۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ ذَوَاتَا أَفْنَانٍ جو دونوں سرسبز و شاداب گھنی شاخوں والے ہیں۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ
پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ فيهما عينان تجريان ان دونوں میں دو چشمے بہ رہے ہیں۔ فبأي آلاء ربكما تكذبان پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ فيهما من كل فاكهة زوجان ان دونوں میں ہر پھل اور میوے کی دو دو قسمیں ہیں۔ فبأي آلاء ربكما تكذبان تو تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ متكئين على فرش بطائنها من استبرق جنتی لوگ ایسے فرشوں پر تکیے لگا کے بیٹھے ہوں گے جن کے استر دبیز ریشم کے ہوں گے۔ وجنى الجنتين دان اور باغوں کی ڈالیاں پھلوں سے جھکی پڑ رہی ہوں گی۔ فبأي آلاء ربكما تكذبان پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان اور ان میں نیچی نگاہ رکھنے والی حوریں ہوں گی جنہیں پہلے نہ کسی انسان نے ہاتھ لگایا اور نہ کسی جن نے۔ فبأي آلاء ربكما تكذبان پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ كأنهن الياقوت والمرجان گویا وہ حوریں یاقوت اور مرجان ہیں۔ فبأي آلاء ربكما تكذبان پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ هل جزاء الإحسان إلا الإحسان نیکی کا بدلہ نیکی کے سوا کچھ نہیں ہے۔ فبأي آلاء ربكما تكذبان پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ ومن دونهما جنتان اور ان دو باغوں کے علاوہ دو باغ اور ہوں گے۔ فبأي آلاء ربكما تكذبان پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ مدهامتان گھنے سرسبز و شاداب۔ فبأي آلاء ربكما تكذبان پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ فيهما عينان نضاختان
دونوں باغوں میں دو چشمے فواروں کی طرح ابلتے ہوئے. فبأي آلاء ربكما تكذبان. پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ فيهما فاكهة ونخل ورمان. ان دونوں میں پھل اور کھجوریں اور انار ہیں. فبأي آلاء ربكما تكذبان. پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ فيهن خيرات حسان. ان میں بھی خوبصورت و خوبصورت حوریں ہیں. فبأي آلاء ربكما تكذبان. پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ حور مقصورات في الخيام. ایسی حوریں جو خیموں میں پردہ نشین ہیں. فبأي آلاء ربكما تكذبان. پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ لم يطمثهن إنس قبلهم ولا جان. انہیں پہلے نہ کسی انسان ہی نے ہاتھ سے چھوا ہے اور نہ کسی جن نے. فبأي آلاء ربكما تكذبان. پس تم دونوں اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ متكئين على رفرف خضر وعبقري حسان. اہل جنت سبز قالینوں پر اور نادر و نفیس بچھونوں پر تکیے لگائے بیٹھے ہوں گے. فبأي آلاء ربكما تكذبان. پس تم اپنے رب کی کن کن نعمتوں کو جھٹلاؤ گے؟ تبارك اسم ربك ذي الجلال والإكرام. بڑا بابرکت ہے تیرے رب کا نام، بڑائی والا اور عظمت والا. بسم اللہ الرحمن الرحیم. یاسین والقرآن الحکیم إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم. لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون.
مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم
وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره
سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين
صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون
تشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول
الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون